بزاں شیرا ڈار باں پیالہ اندر پڑا۔ ہم من یکا کارچے گونو زرگی ہم سی پا زرتی نہ من مڈی گونے۔ آنی ایران آیات نی دزی شانی من دی وقت پہ دزا کدی نے رام آسین تو خدا ایر گیسی آگے شفا خدا ایر گیسی آگے دا۔ مک تو تنگا ڈاٹرا جالا کنڈا گوستگاں۔ مک دیما دینکنا۔ اسپین۔ چو تا ماستے مئے خانے۔ آ مئے خانا تو جڑے ڈائے کھمڑا گے۔ مک دینکنا۔ ایرا دیما مزین سی استاد سیکریا تو بھار خان کوٹ وے رازو کوٹ کنٹی۔ دانی ایر دست مر گیریں ہر رو راہ ما ہر رو مشگر بگوں اسے ہر رو چی نیستو۔ پاں مر بگوں۔ حیران بیتاں ای چی۔ ادا تو دکڑا دیما بیتاں، دیما بیتاں۔ من تمنا چی کرتو منی۔ ایر دم دیسا سے سا دارے۔ اے ادا گوشتاں من دلا آرتا کہ اے گر کونسنا، اے بازوں، اے ورتوں، ایشی دال وا کرنے۔ ادا من جوان نے۔ نہ، نہ، کارچے نہ، زندگی ہاں۔ کارچے بن، تو کم نہ پہ گون چی۔ من دیسا ایشی دال وا کرانا گا۔ اے متا کلی تھی نا۔ اے گزگات نہیں تو نا، من دیسا من نہ دیانے۔ من گوشتاں، اے نی بانگ وا اللہ دنیا شی رام رانی مردی گوشتاں۔ دا پشتگا ایر کنگا۔ کوئی بائکا بندگا، بائکا تگا برچکا، بس تو قابو کنگا۔ اڑے متا نی جز رجے۔ نی ادا میں کیا نا شکر بیتا متا اے ڈبرا گڑ کرے اچیں دیکھ لی۔ گڑتاں بانی نزدی جنانی کوہاں، کھزاں گڑ کاں، گڑ کتا۔ تی کارچا چک داں، گوشتاں دا مڑانی۔ اے دم دل پوک دا، گوشتاں مڑاں کارچا، خدا حکم دا جانی بات ہی دارے۔ بعد بیس کو آپ کی برتو۔ ادا مک نزی بیتگاں چوک جمعہ کو تا سلا مکو ہی تا متا پہ گوشت کی جاتی مت اللہ۔ اے روز۔ اڑے مک جکڑا نزی بیتگاں، اے متا اکرے ڈانڈے گوشت ہوتی۔ دا، دا بدتر منا ترتا۔ تو جان۔ گڑا تا گوشتاں تیرا دے مڑی کوار دا تئی۔ جرکانی ریم لاتی کا دا پکا کا جانی کارچ۔ اے کارچ مکتی سکتا۔ آ دا تے حکومت درک دا بیسگا مک نزدی بیسگا نی۔ دیتا کہ چوک رازیا بیتا۔ اے مدیتا اے گو کے۔ اے فرتا چرو اے گو کے اے دا۔ آ دا تی اے بنا دیانکنا گیستے پیاستے دا بنا آتے سگا۔ اے کڑو بیسگا۔ ادا متا میں انگلا اے رنگا بیگوں۔ میرے کا لرزنا۔ ہاں، اے چور والی رو تا بدا خان بخشو، آفتاری متا منا گندم پاک۔ آفترا گھیچ لینا، گھیچ لینا، گوشتم وقت آفتر ہر تکنا۔ اے دا چو کندڑی اے، اے کندی آتما در کپتا۔